Good evening everyone and welcome all of you. أنا لبنى سعيد assistant professor في جامعة النيل الأهلية وأنا برضو إياس كوتشار و IEEE NU student branch counselor. I will be the coordinator of today's webinar وأتمنى أن الجميع to have a fruitful session. الويبينار النهاردة منظم من IEEE NU student branch بالتعاون مع أكاديمية الشباب المصرية للعلوم وجامعة النيل الأهلية. الويبينار النهاردة برضو بيقع في إطار الدور اللي بتقوم بيه أكاديمية الشباب المصرية للعلوم إياس لتفعيل دور الشباب في المشاركة المجتمعية في منظومة العلم والتكنولوجيا وتشجيعهم على الانضمام للأنشطة التطوعية ذات الطابع العلمي والتوعوي. الويبينار بيدسكس الانجينيرنج سكيلز ديفلوبمنت. الويبينار ده هيقدم لنا السيت اوف سكيلز النيدد باي الانجينيرز فور ا فروتفل كارير اهيد. It will also give you the roadmap on filling the gap between the industry والاكاديميا وبرضه هيدينا brief introduction about the power of volunteering activity. احنا عندنا 4 speakers each will take 20 to 30 minutes. Then you will have 5 minutes for question. علشان يعني ناخد كل الاستفادة من السيشن. If you have a question, write them on through the chat during the speech. Where our team members Yasmin and Yusuf هيقروا ال questions دي في وقت ال discussion. تمام؟ Okay. Our first speaker today is Dr. Irene Sami. دكتور ايرين سامي اسوشيت بروفيسور في هندسه في الهندسه الصناعيه بجامعه النيل الاهليه. دكتور ايرين برضو فولنتير في الاي تريبل اي سمارت فيليج كوميتي. ودكتور ايرين از ان اكتيف ممبر ان ذا اورجانيزيشن كوميتي فور ميني اي تريبل اي كونفرنسز زي نايلز 2020 وان شاء الله نايلز 2021. دكتور ايرين هي ممثل مجموعه تنميه القدرات باكاديميه الشباب المصريه للعلوم اياس. دكتور ايرين النهارده هتكلمنا عن ال steps of scientific thinking. دكتور ايرين بليز شير يور سكرين. مساء الخير جميعا. I'm very happy ان انا ابقى معاكم النهارده. هتكلم معاكم على scientific thinking و I'm ready for your questions و I hope you have a good time. Let me share my screen. I hope you can see it now. Thank you, Dr. Lubna, for the introduction. I'll be talking today about the steps of scientific thinking. Well, the journey of how to find a research gap. الحقيقة أكيد at some point in your career كلكم فكرتوا إحنا we have lots of times we are learning ودايما بنتعود إن إحنا we are just memorizing facts من غير ما نقف ونفكر about what we are really studying. When you take time to reflect on what you're learning هتحس إن أنت محتاج تعرف and to understand several things. فالنهاردة لقيتنا فرصة حلوة ان احنا نتكلم على ايه هو الـ scientific thinking وازاي بنستعمل الـ scientific thinking in our daily life. Basically, اي science just strives to provide objective testable answers to questions naturally arising from the observation. However, احنا بنبقى محتاجين يبقى نحط hypothesis and to provide a testable explanation for the observed hypothesis. فخلينا نعرف ال history بتاع scientific thinking and how did it start. أنا حبيت أبتدي ال presentation بالكود دي بتقول the authority of a thousand is not worth the humble reasoning of a single individual. ف ده بيأكد إن احنا we need to have reasoning in everything we do or think about. هنتكلم النهارده كده سريعا على ايه هو الـ nature of science, الـ methods of knowing facts, الـ history بتاع scientific thinking ابتدى ازاي, ايه الفرق بين الـ deductive والـ inductive reasoning, واخيرا هقول لكم على الـ steps of scientific thinking and I'll give you a brief example on how to think correctly.
احنا دايما لما بنيجي نتكلم على الساينس بنقول ان الساينس ده it's a collection of facts and concepts useful ideas about nature. ممكن يبقى الساينس ده is a method of investigating nature, a way of knowing about nature. فلو جينا حطينا definition كده بسيط للساينس فبنقول why things happen, هو ده الساينس. In order to explain the reason for everything, we need science. So basically, if I want to define science, I would say in science is the way of thinking. فلو حاولنا نشوف التقسيمة الثلاث حاجات الأساسيين في الhistory of thinking, بنلاقي إيه, what forces move us to think, and when do we think, and who do يعني people use the scientific thinking, and how do they do it. فالثلاث حاجات دول هما اللي بيخلونا نفكر ايه الهيستوري اوف ثينكينج اند وات از ساينتفك ثينكينج. بيزيكلي اف يو ثينك اباوت ذا بيربز اوف ثينكينج اتس جاست يو نيد تو ريفيو ايفالويت اند ريفايز افري ثوت يو هاف. ميبي اتس كايند اوف كيريوزيتي اور كايند اوف يور تراينج تو فايند نيو انوفيتيف سولوشنز, سو يو جاست هاف تو ثينك. في اسئله كتير قوي بتقابلنا لما أسألك مثلاً what is the distance between the earth and the sun, ده سؤال it needs an answer, غير لما أسألك سؤال why are we here, so it's not an opinion. So what are we trying to do today, إن إحنا we have to summarize the answer for questions that are scientific minded, not depending on the opinion. So this is the first thing of the purpose of the critical thinking, and then we will get to know how do I use this critical thinking in improving all the environment and systems around us. الحقيقة until the 19th century ما كانش فيه real difference between the scientist and the philosopher. كان كل الناس بتفكر انه احنا عندنا supernatural power, عندنا trial and error, عندنا some chances that things could happen. فما كانش فيه قوي a clear classification between the scientist and the philosopher. However, things started to evolve. فابتدى يبقى عندي I have a problem and then I find the solution for it. And if this solution works, then that's fine. If it fails, I have to do some trial and error. So this is how things started, and the differentiation between the philosopher and the scientist started to evolve at this point of time. طيب في حاجتين صغيرين قوي الـ history of scientific thinking بيتكلم عليهم اللي هما deductive و inductive reasoning. الحقيقة الفرق بين الـ inductive و deductive reasoning هو سهل جدا. Inductive reasoning هو عبارة عن انت you are developing a hypothesis from some available data. And this hypothesis, you make it a general one, and then you have an observation and analysis which is reasonable. However, the deductive reasoning is a bit different. It generates a specific set of predictions, and then if you do a test, it might be correct or it might be wrong. طبعا ورا كل reasoning كان في حد هو الأساس اللي ابتدى reasoning. يعني if I'm talking about inductive reasoning, زي ما قلنا, it moves from specific observations to generalizations. However, a deductive is the opposite. أول واحد ابتدى a deductive reasoning كان Aristotle. He started with a premise or just a small observation, and then this premise led to a conclusion. And this is how he got some conclusions. And actually, he worked, and all the philosophers at this time worked from the more general to the more specific. And they always needed an observation. However, this method was not really accurate at some time. That's why there were some followers related to Aristotle, and then some of them said that this is incorrect and we have to find another way of reasoning. And the way where deductive reasoning really stopped when some of the scientists at that time mentioned that there will be a hurricane hitting England, and then by deductive reasoning they didn't do anything, so they were really unprepared, and at that time the country was destroyed. So
deductive reasoning had a lot of questions and a lot of uncertainties at that time. So people decided to think about a scientific revolution, and they started to think in the inductive reasoning, which is you have to have a focus on some practical knowledge. And Francis Bacon was the one who started this inductive reasoning. Basically, they had some specific observations, and then they decided to do, after that, a general phenomena for it. But at that point of time, there was no experimentation. So basically, the inductive and the deductive reasoning was not the best after all. So people started to think that they need an experiment after the observation. And this was the beginning of moving away from inductive and deductive reasoning. So basically, this is a comparison between the inductive reasoning and the deductive reasoning. And one dependent on observations, and the other dependent on some laws and some hypotheses. Then people started to think that they need a scientific view, and they started to think that both inductive and deductive reasoning need to change. So they started to depend on, there are some uncertainties and they need to be explored. So at that point of time, we started to have scientists, and we started to have a great difference between the scientists and the public. So the public people were not really aware, or they didn't want to do experiments. However, this started the professional scientists era, and they decided to create some scientific theories and try them and come up with laws that would support several phenomena. So I just want to highlight how could we use scientific thinking in our daily life. So if we started to think about scientific thinking, we have to look at some products, at some services and some systems, and how the current scientific thinking would help in improving all the things around us. So if we're example using scientific thinking in a product, so we might try to design a cook stove that reduces the amount of smoke, for example. We might design hospital waiting rooms where you could have more space for people to wait. We could design some services engaging children in education, for example. We could design some banking system for low-income citizens who have limited knowledge of banks. So this is just an example, and there are many more examples on how could scientific thinking be useful in our current environment. But the thing is, we cannot just think without taking into consideration if the technology is feasible or not, or if this product that we are improving is market desirable, or it could be a viable business. So these three things should go hand in hand with the design thinking. And we should have all the three together in order to make sure that we are using scientific thinking correctly to improve our lives and understand our needs. Sometimes at this point, when we are using scientific thinking, we have to involve some emotions while thinking. So basically, you have to understand people's behavior. You have to understand their emotions in order to create solutions that could really work correctly with the needs for the people. So it comes together with the thinking is the emotional empathy part. So let me summarize some of the important scientific thinking methods that we use nowadays, and then give you an example on how things go while you are finding your research gap. So basically, you start by making an observation. So this makes you think of some interesting questions.
And when you think of some interesting questions, you need to formulate a hypothesis. So this hypothesis could be, what are the general causes of this phenomena, for example? And then you have to develop some predictions, and then you keep refining, expanding, accepting and rejecting the hypothesis depending on the experiments that you did. And then you have to gather data in order to test your predictions. And this could be through the experiments. So basically, if you are looking at the steps for scientific methods, you could say that you have to have a certain observation and then a hypothesis, and then you have to do some experiments to prove or reject the hypothesis, and then you collect some data. So basically, the scientific method is a process, and it started in the 17th century, but it evolved more afterwards, where you depend on a hypothesis, and then you have to test it, and then you either approve it or disapprove it. And of course, things got better when you are determining the accuracy of your scientific experiment and your observation, so you can have an accurate scientific theory. So basically, these are the steps that you need to know. Any event, you have to have some observation, and then you start thinking, you start gathering knowledge about this observation, and then you put your research question. And I'll give you an example now, so that could be easy for you to visualize. And then you have a hypothesis and then an experiment, and then you have some data collected, and then you come up with a conclusion. And this conclusion would lead to a theory. So this is an example if you're testing whether the water freezes faster on its own or if you add sugar to it. So the hypothesis would be, there is no difference on how long it takes whether the water has sugar or no while freezing. So if you want to test this hypothesis, you have to fill two identical containers exactly with the same amount of room temperature and all the conditions is the same. And then you add a measured amount of sugar to one of the containers. And then you start seeing when does it reach the freezing point, each one separately. And then you have to look at the time, and then you draw a conclusion whether the amount of sugar added had an effect or no. And of course, you might choose to vary the amount of sugar added. So you might add some more sugar here and less here, and then you do the test again. So now you have some independent variables and dependent variables, and you are changing the set of experiments. You're not doing only one experiment. I leave this example for you to read if you want to add to your knowledge. It's basically the same example, whether you have, like if you want to grow bean plants in the outside atmosphere or inside, so you would do the same and analyze your data and then come up with a conclusion. So this is a very simple example, but if I want to give you a more specific example to suit your research, so I'll give you one more, which is more towards research. So basically, if you are doing a research and you want to find your research gap, you select an area, and then you select a certain topic. After you select this topic, you have just a research question that pops into your mind. And then you have to look in the literature to check whether this question has an answer or no. So if you find an answer, you have no need for this study. Type, if you find no answer, so this is a good research question that you need to refine it, and based on your readings, you need to have a clear research question. And then you start again and dig into the literature for an answer to this question. And then later on, you would find that this is the question that you need to answer, and this is the research gap that you need to look for. So let me give you another quick example that we had in the lab. I'm sorry,
slides are not working. Okay. So after you have this research question and you know it very well, you need to construct a hypothesis, as we mentioned, and then test it. And then the hypothesis is either true or false. And then you have the conclusion, and then you start thinking again. So I just want to make sure that you understand a difference between the observation and the inference and the prediction, because this is very crucial when you are looking for your research question. So as we mentioned, that the observation is just gathering information. It seems that Dr. Irene has a technical problem. Okay, if you have any question, please write them on chat, and we will make sure Dr. Irene reply to them when she could come back. Okay, let's introduce the second speaker today, Dr. Ahmed Madian. Dr. Ahmed Madian is a professor of electronic systems. He is the NISC Research Center director, and he is a microelectronic system design program director. Dr. Ahmed is a senior member IEEE, and he is IEEE Egypt section secretary. He is IEEE CAS Egypt technical chapter chair and founder. Dr. Madian is also IEEE RAS Egypt Technical Chapter Vice Chair and Co-Founder. And Dr. Madian is also a member of the National Committee for Radio Sciences, ASRT. Dr. Madian, haykallimna an al IEEE. Dr. Madian, can you please share screen and start? Thank you. So thank you, Dr. Lubna. I think I'm sharing now my screen. Is it accessible by all? Yes, it's clear. Okay, so good morning, everybody. So actually, I will talk about how the development of your skills would be branded. This is maybe my talk. I think Dr. Irene is coming back. Is it okay? She can take the question, or should I proceed? Sure. Yeah, I think you can proceed, and then we can come back with the questions later. Oh, it's okay. so it's one of the main points that I want to ask. Maybe I have been asking you. Maybe the question is: when I say Arabic, what is the image that comes to your mind? What shape is it? When I say the word Arabic, what comes to your mind? Okay. Most probably, most of the people come to think about Arabic markets. ارتبطت في دماغها بان هي بتمثل دايما اغلب التكنولوجيز والسيستمز اللي موجوده جوه العربيه اوريدي او الكار ميبي تمام الكلام ده اوريدي اكزيستنج هنا موجود لحضرتك طلعت بره في اي مكان if you are around في اي منطقه في حوالي العالم if you are talking about cars او different languages باي لغه من اللغات فدايما بيبقى البراندنج بتاع الكار بيبقى من خلال انك انت بتقدر تديفاين الكار وزين براند معين تمام لما نيجي نتكلم ايه على البروفيشنال فولنتيرنج اكشنز او بروفيشنال فولنتيرنج سيرفيسز فاغلب الناس دايما على مستوى العالم دايما بتبص للبارت ده ان هو had been branded by الاي تريبل اي وده مين اللي رايح ناحيه الالكتريكال
انجينيرنج مالي اغلب الالكتريك انجينيرنج حول العالم لما بتمنشن قدامهم ان انت ممبر اي تريبل اي او ان انت كنت بتشارك في واحد من الاكتيفيتيز بتاعت الاي تريبل اي او الستودنت برانشز فمالي البراند اللي بيبقى في دماغه ان في ستاندرد معين في دماغه في اكتيفيتيز معينه هاز بين دان he has intersect with a different ideas في skills معينة هو expecting that you already has been gaining during your IEEE journey فيمكن دي الحاجة من الحاجات الأساسية اللي يمكن علشان كده ناس كتيرة من الناس اللي بتشتغل مين دي في البارت بتاع الIEEE طبعا أنا يمكن مشاهدتي مجروحة أنا مين دي السكرتير بتاع الIEEE بس يعني لو جينا نتكلم على تايم كبير أو وقت كبير الشباب أو الناس بتقضيه داخل الIEEE في سكيلز كتيرة بتبقى محتاجينها زي السوفت سكيلز يمكن السوفت سكيلز الديبندنج الريسبونسابيليتي تيم مانجمنت تايم مانجمنت إنك تشتغل في أكتيفيتي إيفنتس كل الحاجات دي ديورنج الدراسة بتاعتك ما فيش حاجه تبروف ان انت فعلا قدرت انك تعدي الحاجات دي unless you have been engaged inside events inside activities that has been internationally marked تمام وده يمكن قوه البارت بتاع الIEEE ان الIEEE has the same activities that been done here في لو رحنا لبنان هنلاقي الشابترز بتوع لبنان بيعملوا اكتيفيتيز زينا بالظبط يمكن حاجات مختلفه شويه رحنا الاردن طلعنا في اوروبا فوق رحنا امريكا فبالتالي It has been internationally recognized that being inside the activity of IEEE, this could give you some sort of certificate, which is not a real certificate, some sort of a certificate that you already has some of the soft skills that has been required for the market. ويمكن واحدة من الحاجات اللي لازم نبقى عارفين كلنا ان الماركت مش بس بيطلبك تكنيكالي بيرفكت او حتى الناس اللي بتاخدك برك انترناشونالي بيبقى دايما طالب منك بس تكنيكاليتي لكن بيبقى طالب منك حاجات تانية منها مثلا هاو تو رايت هاو تو ديفلوب هاو تو ثينك كريتيكال ثينكينج انسايد ذا ايفنتس بروبلم ريسبونسابيلتيز تيم وورك كل الكلام اللي بيتكتب دايما في اغلب الناس بتكتبه في السيريز من غير ما يبقى فيه بروف فعلي البروف الفعلي بيبقى موجود فيه البارتيسيبيشن انسايد اكتيفيتيز انترناشونال ريكوجنايز زي الIEEE فعشان كده النهارده هكلمكم شويه على الIEEE ايجيبت سيكشن وازاي الانترسكشن بتاع الاكتيفيتيز الموجوده ده بيعمل ديفلوبمنت للسكيلز الموجوده قدامكم طبعا التوك دي ميبي فيها طبعا دكتور احمد حسن دكتور تامر باتهم اوريدي نوت جوينينج ذيس ميتنج سو انا اون بيهاف اوف سام ايم بريزنتينج ذات اوكي يمكن الاجنده مش هتبقى طويله شويه انا هتكلم بسرعه على الريجنز بتاعت الIEEE وجلانس والIEEE ايجيبت سيكشن والهيستوري والستراكشر بتاعهم فعليا علشان تبقى فاهم ليه الIEEE منتشره على مستوى العالم وليه الناس حطت البراندنج بتاع الفولنتيرنج وورك وذ بروفيشنال سكيلز دايما مرتبط بيها ان IEEE اوريدي ديفايدد اراوند ذا وورلد فور 8 ريجنز زي ما انتم شايفين كده الايت ريجنز دول متوزعين على مستوى العالم طبعا حوالي 7 من الريجنز دي موجودين في المنطقه بتاعت امريكا تمام المنطقه الثامنه ميلي ودي ريجن 8 بتشمل افريكا يوروب ميدل ايست المنطقه التاسعه دي لاتين امريكا والمنطقه العاشره اللي هي اسيا اند باسيفيك تمام زي ما انت شايف الميلي الانتشار اللي موجود على مستوى العالم والكونكشنز الموجوده ما بين الناس اللي شغاله في ديفرنت اكتيفيتيز ده دايما اللي بيخلق البراندنج اللي موجود في المستوى العالمي يعني انا ممكن اقول ان انا مشغل في واحد من الكلابس اللي موجوده داخل الجامعه هي حاجه جميله وحلوه وما فيش اي مشاكل بس ازاي لما اسافر بره واقول له الكلاب اكس واي زد يبقى كلاب اكس واي زد ده يبقى جوه دماغه ان الديبندز ان بيديك الفرصه انك انت تعمل براكتس فور ديفرنت اكتيفيتيز او different soft skills that has been presented لازم يكون club already internationally recognized and defined في different areas فزي ما انت شايف الانتشار بتاع الIEEE على مستوى العالم ده اللي خلى عندهم البراندنج اللي دايما مرتبط بالsoft skills plus responsibilities plus teamwork plus الاذر categories اللي انت دايما بتحاول انك تحطها inside your CV لو بصينا شوية نظرة داخلية على التوزيعة دي internally هتلاقي ان الIEEE mainly number of members الموجودين 422,000 plus طبعا الكلام ده already بيزيد يمكن مع زيادة البارت طبعا ده اكتر من متوزعين ما بين اكتر 160 دولة تمام عدد student members منهم بيمثل حوالي التلت تقريبا 123,000
تمام. ويمكن السكشنز اللي اللي مفتوحه انسايد ال 10 جيوغرافيك، على فكره السكشنز ممكن في سكشنز دي على مستوى الدول تمام، فاحنا بنتكلم على 339 سكشن موجود منهم، او انترنالي بقى في عندنا حاجه اسمها تكنيكال شابترز. الاي تريبل اي متوزعه لاجزاء، يعني زي ما انتم شفتوا على مستوى العالم كده متوزعه لريجونز، وكل ريجون تحتها مجموعه من السكشن. يعني تخيل ريجون زي ريجون 8 اللي موجوده قدامنا دي، لو انت النهارده حاولت انك انت تقول انا ريجون 8 دي انا عاوز اكلم الناس اللي في روسيا، فالمفروض الناس اللي في روسيا دول في نفس الريجون اللي موجودين معانا في مصر تمام. فعلشان يبقى في كونكشن ما بينهم وكولابوريشن، ففي هيراركال ستراكشر متقسم، ان كل ريجون متقسمه لمجموعه من السكشنز، كل سكشن ممكن يشمل دوله او ممكن يشمل جزء من الدوله تمام، بحيث ان السكشن ده يقدر يكولابوريت مع الناس الانترنالي، وبعد كده يبتدي ريبورت للريجون والريجون تريبورت للهيد تمام. فعشان كده لما تيجي تبص للبارت هتلاقي ان عندك السكشنز دي متقسمه يمكن على حسب الريجنز الموجوده انترنالي داخل ال 10 ريجنز اللي احنا قلناهم. عندنا اكتر من 2430 شابترز تكنيكال شابترز، يعني الناس اللي بتشتغل في التكنيكال شابتر، ناس بتشتغل في سيركت اند سيستم، ناس بتشتغل في الروبوتكس، ناس بتشتغل في الماثيماتكس، في ناس بتشتغل في حاجات ميلي ديفايند بسيستمز كتيره. فيمكن التكنيكال شابترز دي بتتفتح على في تكنيكال شابتر لكل ريجون، وكل ريجون بتقسم التكنيكال شابترز بتاعتها على حسب كل دوله. في دول مثلا ما عندهمش الكونسبت بتاع مثلا انه يشتغل في حاجات الماتيريال، فبالتالي هو مش محتاج تكنيكال شابتر لماتيريال، ممكن يبقى محتاج تكنيكال شابتر لسيركت اند سيستمز، في ناس متفوقه اكتر في حاجات الديزاين بتاع السوفت وير تمام. فالتكنيكال شابترز دي اوريدي موجوده انترنالي، بحيث ان كل مجموعه من الناس اللي مهتميه بفيلد معين بيشتغلوا تحت تكنيكال شابتر معين. طبعا عدد الستودنت برانشز الموجودين مينلي في ديفرنت يونيفرستيز على مستوى العالم بنتكلم في 3284. وعشان كده لما بتيجي تسافر في اي حته وتيجي تقول انا اي تريبل اي ممبر، او انا اي تريبل اي ستودنت ممبر، او انا شاركت في واحد من الاكتيفيتيز او الشابترز الموجوده، ففي ستاندرد وفي براند معين بيتحط جوه دماغ الناس اللي هم اوريدي كانوا محتكين بالكلام ده وشافوا الناس دي بتعمل ايه في الديفرنت كانتريز الموجوده تمام. يمكن جوه مصر احنا عندنا اكتر من 54 ستودنت شابتر موجود اوريدي. طبعا الاي تريبل اي زي ما ليها تكنيكال باك جراوند، ليها تكنيكال بارت، ليها كمان جزء اللي بيبقى مختص اكتر بخدمه المجتمع. في مجموعه من الانجينيرز كتيره اللي هم اوريدي ممكن ما يبقاش شغال في التكنيكاليتي قوي، او ممكن يكون لسه هيخش المجال جديد، او يكون خلاص خلص فتره شغله دلوقتي بقى المفروض ان هو على المعاش وعاوز يتيك بريك تمام. فعشان كده الاي تريبل اي فتحت اكتر من او فتحت برانشز للافينيتي جروبس. الافينيتي جروبس اراوند ذا وورلد احنا عندنا اكتر من 543 افينيتي جروب. الافينيتي جروب مختصه بالفئات العمريه اللي هي ممكن نقول تكون مختلفه شويه وليها اكتيفيتيز ممكن تكون نون تكنيكال، زي مثلا يانج بروفيشنالز، ودي بتشمل اغلب الناس اللي ممكن يكونوا سينيورز في السنوات النهائيه داخل الجامعه، او يكونوا لسه متخرج لحد 10 سنين. لحد 10 سنين من التخرج انت ممكن تبقى يانج بروفيشنال، واليانج بروفيشنال هنا ديفايند ان انت واحد او شخص اتخرج من الكليه وحاليا هو في الماركت تايم لحد 10 سنين ممكن يفضل يانج بروفيشنال. ودي كوميونتي كبيره جدا، في ما بينهم كوميونيكيشنز كتيره، في ما بينهم اكستشينج اوف اكسبيرينس، في كولابوريشنز بتتم، في فاندز كتيره بتنزل لهم. المجموعه الثانيه هي الومن انجينيرنج، ودي ميلي كونسرنينج بان هي بتشجع اغلب الومنز والجيرلز اللي ميلي شغالين في البارت بتاع الانجينيرنج، ان هي حاول تفتح لهم المجال انك توضح لهم السكسس ستوريز، ايه اللي مستنيهم قدام لما يبتدوا يشتغلوا في المجال ده، ايه الحاجات اللي موجوده في الماركت، ايه السكيلز الموجوده، هاو تو ديفلوب ذيم سيلف. دي حاجات كتيره ممكن موجوده في السوسايتي او الافينيتي جروب بتاعت الومن اوف انجينيرنج او الوي. اللايف ممبرز، ودي ميلي طبعا مختصه اكتر ب اساتذتنا والمهندسين العظام يعني اللي سبقونا، واللي عاده بيكون اوريدي ليها كونديشنز معينه عشان تبقى لايف ممبر انسايد اي تريبل اي تمام. الاي تريبل انتربرينور شيب دي ممكن تعتبر برضو واحد من الافينيتي جروبس اللي يمكن جديده وستيل موجوده حتى الان. وطبعا اعتقد يمكن الكونسبت بتاع الانتربرينور واحد من الكونسبتس اللي اوريدي اعتقد اغلبكم احتك بيه او سمع عنه في بالنسبه للبارت بتاع الستارت ابس. فالاي تريبل اي بما ان الناس دول الكتريكال انجينير هيتخرجوا من جامعات،
والمفروض ان يبقى ليهم مجموعه من السكيلز خاصه لو هو عاوز يخش في السكه بتاعت الانتربرينور وان يبقى عنده ستارت اب سو اون. فبالتالي اي تري بي دي فتحت لهم افينيتي جروب موجوده فعليا بتحاول تسبورت الناس دي. الكلام ده كله تطوعي، الناس اللي بتشتغل هنا ميدي كل شغلهم تطوعي، ما بياخدوش فلوس على شغلهم زيهم زي ناس تانية، لكن هم اللي بياخدوه احسن من الفلوس. هو بياخد سكيلز، بياخد سي في بتتبني عنده ويقدر يكتبها انسايد هي سي في الاكتيفيتيز اللي هو ده عملها في حاجات كتيره اوريدي doesn't count as a money but it's worth more than money. انت ممكن تدفع فلوس عشان تاخدها، تمام؟ فيمكن التكنيكال سوسايتيز الموجوده حاليا في اراوند 39 تكنيكال سوسايتي، وده بقى الناحيه الدراع الثاني اللي هو الخاص بشويه بالتكنيكاليتي. عندنا 7 تكنيكال كونسلز موجودين على مستوى العالم، في اكتر من الاي تريبل اي واحده من الاماكن اللي نقدر نقول ان هم ميلي زي ما انتم شايفين هي ميلي بتشتغل في الريسيرش وبتسبورت الريسيرش ميلي. فبالتالي عشان هي بتقدر تعمل الكلام ده وبتسبورت اغلب الكونفرنسز والجورنالز، فهي اوريدي بتاع في كوميونتي كبيره تقدر تعمل جادجمنت لحجم الشغل اللي موجود، تقدر تقول الشغل ده فعلا اذا بروفيشنال اند وورث تو بي ببلشد اور نوت. فهم عندهم ديجيتال لايبرري كبيره اسمها الاي تريبل اكسبلور، بيتحط فيها كل البابليكيشنز اللي خاصه بالاي تريبل اي، فيها اكتر من 5 مليون دوكيمنت، تمام؟ دول موجودين انسايد اللايبرري بتاعه الديجيتال لايبرري بتاعه الاي تريبل اكسبلور، منهم اراوند 8 يعني ميلي. احنا بنتكلم في ان في الشهر ممكن يحصل داونلود اراوند 8 مليون دوكيمنت بلس، تمام؟ اكتر من 1250 اكتيف ستاندردز الاي تريبل اي حطتهم، منهم حضراتكم الستاندردز بتاعه اغلب الكوميونيكيشن سيستمز اللي بتشتغلوا بيها، النتوركس، الموبايل سيستمز، ايفن الالكتريستي في بعض الحاجات اللي هي خاصه مثلا بالليفلز بتاعه التلفزيون، ارسال التلفزيون يعني سو اون. كل الحاجات دي اوريدي هتلاقي الاي تريبل اي هاز بين بارتيسيبيتنج انسايد سمثينج لايك ذات، تمام؟ بلس طبعا ان عندهم اكتر من 200 ترانزاكشن او جورنالز. لو جينا نبص على توزيعاتهم بسرعه كده، فالجورنالز مينلي سبونسرد في اكتر من 103 دوله. عندنا اكتر من عمليه الببليكيشنز اللي بتتم فيهم، احنا تقريبا اي تريبل اي بتبروفايد اكتر من 1800 كونفرنس اراوند ذا وورلد. يعني انت في نفس اللحظه اللي احنا قاعدين فيها هنا ممكن يبقى في كونفرنس بيتعمل في هونج كونج برعايه الاي تريبل اي، واحد تاني بيتعمل في امريكا، واحد في مصر، واحد في جنوب افريقيا، في كينيا، في كل حته من الحتت دي. وهي دي يمكن الفكره بتاعه البراندنج، ان ذير از ستاندردز that has been building in a subsections and modules اللي هي بتintegrate مع بعض عشان تطلع في الآخر level يقدر نقول في الآخر فيه إن أنا I triple E member so I am have the following skills، تمام؟ so the publishers إحنا عندنا publishers كتيرة طبعاً. I triple E ما بتشتغلش في كل، يعني mainly ما بتخشش أو مش concerned about everything. It's concerned mainly about electrical engineering, computer science, electronics اللي هي الحاجات اللي تتبع electrical engineering أكتر. عن في اكتر من 200 ترانزاكشنز، من 200 ترانزاكشنز دول لو جينا نبص عليهم هنلاقي ان توزيعاتهم فيها اكتر من التوب 20 جورنالز اللي شغاله في مجال الالكتريكال والالكترونكس وليها امباكت فاكتور. اراوند 18 من الجورنالز دول هتلاقي في الليسته موجوده فيهم حناوي 18 موجودين تبع الاي تريبل اي، ودي برسنتج مش قليله. الليرنينج نتورك بتاعت الاي تريبل اي على حسب التكنيكال كوميتيز طبعا بتشمل حاجات كتيره جدا، تمام؟ في حاجات خاصه بالايمرجنج تكنولوجيز، في حاجات خاصه بالكمبيوتنج، بالترانسبورتيشن. الاي تريبل اي ستاندردز دي سكه كبيره جدا لانها خاصه بالستاندردز الموجوده على مستوى العالم. الكارير ديفلوبمنت والتيلي كوميونيكيشن دي يمكن حاجات كتيره كفرد از ا تكنيكال باي تريبل اي. لو جينا نبص على الريسورسز الافيلبل او الاي تريبل اي بتحاول ان هي دايما تخليها از ريسورس سنتر، فاحنا عندنا يمكن حاجات كتيره في الريسورسز. اكشوالي الاي تريبل اي حاطه ديجيتال لايبرري كبيره جدا لكل تكنيكال كوميتي او لكل تكنيكال كونسل، حاطه جواه مجموعه من التوكس زي ما بيقولوا البايونيرز اللي في المجال ده، والناس اللي هم يعني انت ممكن تكون بتسمع الاسم بتاعه او بتبص على الكتاب بتاعه او بتقرا في الريفرنس بتاعه اوريدي، هم اوريدي ممبرز اوف اي تريبل اي وحاطين اغلب الشغل بتاعهم واغلب العلم بتاعهم موجود في شكل فيديوز ولايف تريننجز بتبقى موجوده اونلاين في الديجيتال لايبرري بتاعتهم، ودي افيلبل دايما لاغلب الناس اللي بتشتغل في الفيلد بتاعنا. لو جينا نبص على الاي تريبل اي ايجيبت سكشن بقى اللي هو عباره عن جزء صغير من ريجون 8 اللي هي تعتبر بتشمل مساحه كبيره قوي. اكشوالي الاي تريبل اي ايجيبت سكشن ليها ليفلز كبيره قوي. احنا كنا حتى السنه دي بنحتفل بان فات علينا اكتر من حوالي 66 سنه.
احنا 1955 ايجيبت سيكشن بدأ، وهو يعتبر تاني سيكشن بدأ في المنطقة، المنطقة اللي هي ميلي ريجن 8. اوكي يمكن تحتيه في حاجات كتيرة في التكنيكال شابترز، ودي خاصة زي ما اتفقنا بالناس اللي بتشتغل في التكنيكاليتي زي الباور انجينيرينج، زي الكومسوك، الكوميونيكيشنز، السيركت اند سيستم سوسايتي، السوليد ستيت، الكمبيوتر سيستمز. في الافينيتي جروبس، احنا عندنا مجموعه من الافينيتي جروبس اللي هي خاصه بان هي تحاول دايما تديفلوب السكيلز، وتحاول تعمل نتوركينج وكوميونيتي وزي بول فور اكسبيرينس للوي للويمنز ان انجينيرنج لليانج بروفيشنال، واللي تحتها فيها مجموعه من الابلكيشن ممكن حضراتكم تكونوا احتكيتوا بيهم بشكل او باخر، زي سبيس ابس، ناسا سبيس ابس، ايجيبشن انجينيرنج داي، ميد ان ايجيبت، فيوتشر سيتي. الحاجات الاكتيفيتيز دي كلها اوريدي هاز بين ديفلوبد اندر الامبريلا بتاعت اليانج بروفيشنال. وليترلي من سنه تقريبا بدانا اللايف ممبرز افينيتي جروب، اوريدي حصل لها لانشنج فعليا جوه مصر من سنه تقريبا، وبدات تشتغل وتعمل الاكتيفيتيز بتاعتها. يمكن من الستودنت اكتيفيتيز دلوقتي احنا تقريبا حوالي 54 جامعه على مستوى مصر، او عندنا اكتر من 54 شابتر اسف موجود جوه مصر. اوكي الفولنتيرنج اللي مشتركين فيها اكتر من 3000 واحد، والتكنيكال ايفنتس اللي بتتعملها كتيره جدا لدرجه ان احنا لما بنخش على السوسايتي مجموعه التكنيكال ايفنتس اللي متقدمه من عندنا بتبقى كبيره. طبعا احنا عندنا بول الناس كلها بتحسدنا عليه، لان احنا عندنا بول اوف زي ما بقول عندنا ثروه بشريه الحمد لله خاصه بيكم انتم، لان في اماكن كتيره تانية يمكن ما عندهمش نفس الليفل بتاع الثروه البشريه الموجوده، فبالتالي بيبقى عندهم مشاكل كتير، ممكن تبقى ايفنتس ما بيبقاش عنده حد يسبورت ده. ويمكن في بعض الدول اللي في المنطقه اللي حوالينا بتستعين بينا في عمليه الاورجانيزيشنز للكونفرنسز والسيستمز عشان نقدر نسبورت معاهم في الحاجات دي. تمام، زي ما قلت لكم احنا مين للاي تي بي ايجيبت سكشن بدا من 1955. طبعا كنا داخلين مين تحت ريجون 8، ودي سكند تاني شابتر يتعامل بره امريكا. التكنيكال سوسايتيز والكوميتي والتكنيكال شابترز دي ميلي عاده بتبقى ديفايند بالسوسايتي على طول. الافينيتي جروب ليها افينيتي جروبس موجوده. لو جينا نتكلم بسرعه على الافينيتي جروبس الموجوده، زي ما قلت لكم الوي منتشر على مستوى العالم، وديفايند ان هي دايما كونسرنينج باي هاو تو ديفلوب اند هيلب ويمن ان انجينيرنج فيلد. يمكن واحد من الحاجات اللي الاي تريبل اي هاز بين ديفلوبد هو اي تريبل اي اب. اي تريبل اي اب ده اوريدي واحد من الابلكيشنز اللي حابب طبعا حضراتكم لو عندكم يعني مساحه وعندكم سبيس انكم تنزلوا الكلام ده على الموبايل بتاعكم، ات وود هيلب ا لوت، لان هو اوريدي بيديك التكنيكال نيوز اللي بتنزل اوتوماتيكالي. في مجموعه من الكولابوريشنز بالنتورك اللي حواليك والناس اللي شغاله في نفس الفيلد، لو انت محدد الفيلدز اللي بتشتغل فيها، الايفنتس اللي موجوده في المنطقه اللي حواليك او في البلد اللي انت فيها بتهاز بين ريبورتد. في مجموعه كتيره من الكوميونيكيشن موديولز والتشيكنج بتاع السيستمز موجوده انسايد الاب. ات وود بي جود اف يو كان بوت ات ان يور موبايل. تمام، يعني ات ويل هيلب ا لوت. طبعا الاكتيفيتيز الموجوده واللي على اساسها احنا الحمد لله واخدين سمعه في مصر كويسه جدا، الاي تريبل اي ممبرشيب، سواء بقى في الافينيتي جروب اليانج بروفيشنال نظموا اكتر من ايفنت للايجيبشن انجينير جداي، والحمد لله ده واحد من الايفنتس اللي بيشترك فيه اكتر من 15000 واحد او 15000 مهندس على مستوى مصر. ميد ان ايجيبت ده واحد من البروجرامز اللي بدا اوريدي والحمد لله مستمر حتى الان. ناسا سبيس اب، وده سبورتد حتى من السفاره الامريكيه. فيوتشر سيتي، وده يمكن كان بالتعاون مع اكتر من جهه موجودين داخل مصر. طبعا بلس التكنيكال كوميتيز اللي بتنظم مجموعه من الكونفرنسز كتيره. انا مش حابب ان انا اضيع وقتكم كتير، بس يعني انا جمعت مجموعه من التكنيكال ميتينجز اللي تمت هنا في مصر لمجموعه مختلفه. دي مثلا واحد من التكنيكال ميتينجز اللي كنا عامل لنا لانشنج لما كنا بنتكلم على اللايف ممبر ايفنتس، ودي يمكن واحدة من الإيفنتس بتاعت أو التوكس اللي كنا بدأنا فيها بالتعاون مع الواي بي اليونج بروفيشنالز. ده الستاندرز تيم، دي المجموعة اللي دي واحدة من الكوميونيتي اللي موجودة ميلي في التكنيكال شابترز الستاندرد تيمز، ودي واحدة من الميتنج اللي كنا نظموها، لأن هم كانوا عايزين يدونا وركشوب في الديفلوبمنت بتاعت الستاندرز، وكانوا بيلفوا على أكتر من جامعة علشان يدوهم different standards techniques المختلفة اللي how to develop, how to maintain and how to fix.
ودي واحدة من السبورتس دي برضو واحد من الإيفنتس اللي كان خاص باليونج بروفيشنال ديفلوبمنت، وهي دي الفكرة إن إحنا عندنا أكتر من بروجرام موجود لليونج بروفيشنالز والمجموعة بتاعت الومن إنجينيرينج، إن إحنا بنحاول دايما نديفلوب السكيلز بتاعت الناس الجديدة. دايما الناس الجديدة لما بتخش السيستمز بتبقى محتاجة إن هي تعرف هاو تو ديفلوب ماي سكيلز، إيه اللي المفروض أبص عليه، طب إزاي أعمل الكلام ده. عندنا مجموعة من الشباب يمكن فيهم محمد شاذلي وهو الريدي اللي ماسك اليونج بروفيشنال، وزياد طبعا زياد دياب ومحمد امين، الثلاثه جنب بعض دول اوريدي هم اوريدي المختصين باليونج بروفيشنال ديفلوبمنت وديفلوبمنت سكيلز، بحيث ان احنا نوصل في الاخر ان الشباب دول كلهم يكون عندهم او على الاقل لازم يكونوا مينتيننج ليفل معين من السكيلز اللي احنا دايما بنقيمه، علشان حضرتك بعد كده ان شاء الله لما تتخرج تيجي تكتب في السي في بتاعتك انا اي تريبل اي member او IEEE student member او كنت بجادج inside a volunteering action، يبقى الستاندرز اللي موجود جوه دماغ الناس عن الفولنتيرنج اكشن اللي انت عملته ده، طبعا الانجينيرنج داي ايجيبشن انجينيرنج داي، ودول مجموعه الفولنتيرز اللي اشتغلوا في الايفنت ده. طبعا دكتور سمير شاهين وهو البريفيوس IEEE chair، واحد من الناس يعني اللي شالوا على كتفهم الموضوع ده فتره كبيره. The NASA Space App Program وده already بقى funded already، أعتقد أنه هو supported أكتر من السفارة الأمريكية. فبالتالي حضرتك زي ما أنت شايف كده الفكر الأساسي بالأكتيفيتيز اللي بتتم وبتتم على مستوى مصر وعلى مستوى العالم وعلى مستوى الريجون، وعملية الإكستشينج دايماً اليونج بروفيشنال والوومن في إنجينيرينج والديفرنت أفينيتي جروبس ليهم ميتينجز مختلفة. الميتينجز دي بتتم سواء أونلاين أو أوفلاين، ممكن ناس بتروح تتجمع في دولة من الدول وابتدوا يتكلموا مع بعض يشوفوا تجارب بتاع كل واحد مختلفة إزاي، ياخدوا إكسبيرينس يحاولوا يعملوا جوينت بروجيكتس، في فانز بتنزل مخصوصة عشان تسابورت حاجة زي كده. من كل اللي فات ده هتيجي جوه دماغي دلوقتي ان لما اجي النهارده هكتب جوه السي في بتاعي شويه سكيلز بتاعت ان انا اي كان بريزنت، اي كان ورك اندر بريشر، اي كان ورك ان تيم ممبرز، الحاجات الحلوه اللي انت بتاخدها كوبي بيست من بعضي. تمام اوكي، ذس هاز ا براند. تمام، البراند ده مش محتاج انك تكوبي بيست، لكن هو محتاج انك تبقى انجيجد انسايد ايفنتس من دول ذات بروف. لما تقعد تقول انا اقدر انا اشتغل انسايد تيم ورك لان اشتغلت في الحته الفلانيه وعملت الايفنت الفلاني بالشكل الفلاني اندر الامبريلا بتاعت المكان الفلاني. تمام، which give you يعني ايه give you a more honest background for your skills. تمام، ده يمكن مجموعه من الاكتيفيتيز او الاوبريشنز اللي هي كارير ديفلوبمنت تراك اللي موجود اوريدي. يمكن اي تريبل اي كولابريتك واحد من الحاجات الاساسيه اللي ممكن نتكلم فيها واللي تساعدك اكتر في انك انت تزود البروفيشنال نتوركينج، لانها بتحاول تلينك الناس اللي اتخرجوا وشغالين بقى لهم سنين في الماركت مع الشباب الجديد. ممكن واحد يسال سؤال يقول مثلا انا يا جماعه عاوز اشتغل في مجال الاي او تي، ايه مجال الاي او تي ده، ايه الابلكيشنز اللي ممكن اشوفها، يلاقي واحد شغال في الماركت في اليابان او في الصين او في اي حته من الحتت دي يخش يقول له بص ده احنا شغالين في الشركه الفلانيه بنعمل الابلكيشنز الفلانيه، تمام، وفي كذا وفي كذا وفي كذا، وممكن تروح تشوف كذا وكذا وكذا. تمام، فبالتالي كولابوريتيك بيعمل نوع من نتوركينج بتوين الديفرنت جينريشنز اللي موجودين وشغالين في كل مجال، كل واحد يقدر يكونتاكت ويحط جنرال كويستشن زي الفورم كده. تمام، و تقدر تلاقي questions جاية بقى من ناس professional شغالين already وmembers في IEEE. تمام، طبعا في programs للcontinuing educations، يمكن السنة دي طبعا بظروف الكورونا وحاجات كتيرة في discount على membership around 50%. تمام، لحد point دي أتمنى أن أنا أكون وضحت لكم إيه السكيلز اللي حضرتك ممكن تكسبها من كلمة لما تيجي تسمع الناس تقعد يقولوا أنا IEEE، أنا بحب أخش كل IEEE أو أنا ممبر في IEEE ليه؟ إن دي مش مجرد إن أنت بس يعني بتتفزلك على الناس أو بتحاول إنك توضح زي ما بيقول أو بتحط بوينتس كوبي وبيست إنسايد يور سي في. يعني في ناس كتيرة بقت السي في بتاعتها عبارة عن كوبي وبيست من بعض، ياخد سيكشن بتاع السكيلز بتاعت الشخص الفلاني يروح يحطها عنده. تمام، الناس اللي زي دي عاده بيحصل لهم في السكريننج الاولاني لاي جوب من الجوبس بيحصل لها اكسكلود، بتتربي بره على طول. تمام، الناس اللي بتفضل هي الناس اللي فعلا بتبارتيسيبيت في ايفنت او في سامثينج يقدر يقول ان هو فعلا عنده السكيلز دي. شكرا ليكم، شكرا دكتوره لبنى، وانا تحت امركم فيصل. شكرا دكتور مديان. ياسمين يوسف، can you please check if anyone have any question؟ No question so far. Okay, thank you, Yasmin.
شكرا دكتور مديان for the wonderful talk. دلوقتي هن introduce our third speaker, Professor علي البحراوي. Professor علي البحراوي هو أستاذ متفرغ of water resources management في هندسة عين شمس. Professor Ali executed many national and international projects with very important organizations من مصر وكندا وأمريكا وألمانيا والسويد و the World Bank ومناطق حوض النيل والاتحاد الأوروبي. دكتور علي عنده a vast research و teaching و training experience في ال areas of the water resources, the hydropolitics, الكمبيوتر موديلنج, الاوبريشن ريسيرش والسوفت سكيلز, وحاجه مهمه جدا هي التواصل بين الثقافات. دكتور علي النهارده هيدينا توك about the importance of the infographics as a way of communication. Thank you Dr. Ali for joining us and please start the talk. Thank you. Dr. Ali, you are muted. Can you hear me now? تمام يا دكتور. I'm sorry. I'm just like to thank you for the introduction, and I'm very pleased to be here. The title of my presentation is Importance of Infographics as a Way of Communication. My first name is Ali Nabih Al-Bahrawi. These are the subjects I'm going to cover. I'm going to speak to you, take you through a tour about the history of infographics, then make a connection between Microsoft Excel or spreadsheets and infographics, then talk about the innovative and creative ways that you can produce infographics, and then speak about the relation between newspapers and infographics. Then I will give a section about common mistakes that young people and even old people make all the time. The information graphics or infographics is a visual presentation that present information. Look at this quickly, concisely, and clearly. What is important about infographics, it improves cognition by using the human visual system's ability to see patterns and trends. In recent times, social media has spread among many people who use also their own infographics. Public transportation maps, such as those for Washington Metro and London Underground, and what you can see here, the Cairo Metro map, are well-known infographics used around the world. This section about early history starts by a lady called Florence Nightingale. She's an English social reformer and statistician and the founder of modern nursing. What she did in 1857, she used information graphics to persuade Queen Victoria to improve conditions in military hospitals. She used a Coxcomb chart. What's a Coxcomb chart? You are going to see right now. It's a combination of stacked bar and pie charts that depicts the number and causes of death during each month of the Crimean War. This is the beautiful graph by Nightingale that shows you in every months of the year during the war, the number of people and the causes of deaths. There are three causes of death, as you will see here. The causes of death are either from wounds, which is a color red, or from preventable diseases, which is the color here shown in gray, and black is other causes of this. And because the numbers start from the center, sometimes the pie stacked graph is overlapping. And this is why Miss Nightingale provided an explanation
to show you that this red here is the boundary from other causes, and the black circles, this one and this one, are when black coincides with red, and this brown here in January and February 1856 is when blue coincides with black. The reason for this line is after these 12 months, we start another month in the Crimean War in the next year. And this is why is this broken line here. Here, as another guy, is a French civil engineer. His name is Charles Joseph Minard. And this guy is recognized for his significant contribution in the field of information graphics. As you will see, he made a graph for Napoleon's march to Moscow in 1861. We saw the release of an influential information graphic on the subject. And he was able in one two-dimensional sheet to capture four different changing variables. The army's direction as they traveled, the location of the troops passed through, and the size of the army as troops died from hunger and wounds, and the freezing temperature they experienced. How can we see four variables in one chart? This is a beautiful chart of Mr. Minard, where the width of the chart of this is the number of soldiers, and every 1 millimeter represent 10,000 soldiers. They started from France here and went all the way to Russia. And these are the people going to the war. And this black line is the retreat, the withdrawal of the French army. And when they arrived back to where they started, most of them died. And this graph down there is a temperature that goes as low as 37 degrees Celsius below zero. And this was one of the reasons for the death of the French soldiers. In the 20th century, I showed you in early history, two persons. In the 20th century, there are other two persons. One of them is Edward Tufte. And Edward Tufte is a pioneer in data visualization. And the New York Times called him Da Vinci of data. And he is the one who called the previous chart of Minard the best statistical graphic ever drawn. And this is me having one of the books of Mr. Edward Tufte called The Visual Display of Quantitative Information. The other guy is Mr. Hans Rosling. Hans Rosling is not American, he is Swedish, and he died in February 2017. He is a Swedish physician, academic statistician, and public speaker. He is the founder of the Gapminder Foundation, and this is a software that you can download and use the data that you can even process it offline to do a lot of research and use his innovative moving bubble charts. This is a bubble chart where he is able to use a lot of data to have x-axis. In this particular choice is income per person, and the vertical axis is the children per women, which is total fertility. And the colors are the different parts of the world, and the size of the circle is the population of the country. And he can move from year 1800 up to present time. Beautiful stuff. And in this video, I'm going to use 4 minutes to show you how Mr. Hans Rosling was able to tell you the story of 200 years and 200 countries in only 4 minutes. Yes, it's pretty neat. Then we will move to the other section of my speech, which is the relation between graphics and spreadsheets. Here,
The reason for using graphics, in my opinion, is that graphics brings facts to life. They simplify ideas. They convince audience. They reinforce ideas. They create interest. And in red, they are compact and universal. And here, two columns of types of charts. The one to the left is in black, and it shows the common graph types that most of you may know. Column graph, bar graph, line, XY scatter, bubble, pie, donut, radar, stock, area, and surface. But the group to the right-hand side are in blue, and they are new graphs added to Microsoft Excel after 2016, and they include map, tree map, sunburst, waterfall, funnel, histogram, box and whisker, and combo. Maybe this is the most important slide in my presentation. In order to make a good infograph, you have to know what is the type of your data. Is it whole and each parts, or simple comparison, or multiple comparison? Is it relation between variables? Is it trends with distance and time? Is it frequencies? Is it hierarchy? Is it tied to geographical locations? By doing that, you can tell which graph is suitable to represent your data. These are a very quick tour of the chart types in Excel. Most of you know them. This is a column graph, and these are seven subtypes. One of them highlighted is clustered column. This is line chart, and the highlighted is line with markers. The graph has markers and lines. It is a pie chart, and it has six subtypes. One of them is pie. This is the donut graph. The donut, as you will see, is the only way to compare two or more pie charts. This is a bar chart. It has six subtypes, and the one highlighted is stacked bar, different from the clustered column we showed before. And this is stacked area diagram. And this is XY scatter. And the highlighted subtype is scatter with smooth lines and markers. All these are decisions you have to make yourself by connecting your type of data to the type of chart. This is also what we call a bubble chart. And Hans Rosling, the video you have seen, uses moving bubbles in his beautiful video. This is the stock diagram, and the stock diagram has one highlighted here is high, low, close, and it's used for stock market, and at the same time it can be used for scientific applications like physical chemistry parameters. And this is stock diagram. Another type is open, high, low, close. And this is the surface or 3D graph. And from this 3D graph, you can generate a contour map, which is this subtype here. Here is a radar chart. And we are using the radar type with markers. And these are the new charts after 2016, the map chart and the tree map. And because they are new, I kept the definition of the charts. This is the sunburst, and this is the only incidence in Excel where you can highlight empty cells and use them to plot. And this has to do with hierarchy, and the frequency is done by histogram. And this is box and whisker. I will read the definition of box and whisker for people who are interested in statistics. This type of graph is used to show the shape and of the distribution, its central value and its variability. In a box and whisker plot, the ends of the box are the upper and lower quartiles. Any point outside those lines or whiskers is considered an outlier. Here is a waterfall. It shows a running total of financial data.
And this is a funnel that shows values across multiple stages in process, or in my favorite example is the price of water and electricity in Egypt, according to the ministers of electricity and housing. They have they put the charge according to the amount consumed. Here is a combo chart. Combo does not mean French fries and drink. It means a combination of two charts. And this one highlighted is a clustered column and line at the same time. Now, I wanted to count how many options you have when you recognize your type of data. I don't count the major types, I count the subtypes. Therefore, column, there are seven subtypes. And then I count all these subtypes, and I found there are about 60 types of charts. Most of the new charts, they have only one subtype. This means that you have to make a choice of one chart out of 60. This is difficult. This is why I wanted to help you, and I made this matrix that shows the relation between the type of data and the type of chart. Not to make you make mistakes, to give you an initial help. And in addition to this matrix, I made this sunburst graph that shows, for example, that hole in each parts can be presented by stacked bar, stacked column, donut, and pie. It's just another graphical presentation of the matrix I have shown in the previous slide. Some people in the National Geographic magazine, very highly priced artists, they make graphs that are not done by Excel, like this one that shows you the books that are the number of books translated, the name of the author, and the language using the font size and the color of the characters. Here is another beautiful graph that shows you the spread of social media around the world and what are the countries that are using most of this social media. You can find Facebook here, and you can find other social media around the world, where each line here represents 10 million people. Here, I like to connect infographics to newspaper, because newspapers cannot work without infographics. Why? Because data visualization is completely understandable, the relation between newspaper and data visualization. And the world of information is extremely important to present information shortly, clearly, and visually attractive. This is what else apart from infographics can fulfill this requirement? It's only infographics. And I'm going to give two examples, one from the United States, the iTimes Daily, and the Daily Trust, and some in the middle from the I think from Australia or other country. And these are three beautiful infographics from Egyptian newspaper that talk about the pandemic in Egypt and Egyptian economy. And this one about higher education in Egypt. Common mistakes, it can be a very long story because I find common mistakes everywhere. But I tried myself to quantify and classify these mistakes. Some people, they don't recognize type of charts. They don't know the difference between lines and X, Y scatter. Some make mistakes. They use column instead of bar. Some of them use clustered and not stacked, and some have problems with pie versus donut and sunburst. Other source of mistake is y-axis. They don't know when to use a secondary axis and when to use a logarithmic scale. The third type of mistake I found is the trend with distance and times and how they use or design the trend lines and the use of markers and lines.
And another important issue is pivot charts. When you have huge amount of data, you have to arrange it in a database of records and fields, and you use the pivot table to choose the four fields where they go, and they generate a lot of interesting data that summarizes the big information shown in the table. Here I'm showing you some mistakes, and I'm going to show you how I like my solution to this. And I write here very clearly, you are encouraged to compete with me. If you have a better idea, you can beat me, I don't mind. Here is some values. This is from irrigation, water user index, winter seasons. He is giving here some dates. Look, October, November, December, January. Here, the distance between this time, the intervals are the same. But he is using three different geographical location at Sifsaf, Aliwa, and Masharka. And he puts data labels on the columns. This is trend with line, therefore clustered column is not a suitable type of graph, and this is how it looks like in my opinion. It shows you the rate of change of the index with time, and it shows you the three different geographical locations that are shown in the legend here. Another important thing is this beautiful graph that shows you the accumulation of sediment behind the High Aswan Dam. Most of our examples come from water resources, since this is my specialization. This is the name of the cross section, and this is the number of the cross section, and this is the distance from the High Aswan Dam in kilometers, and this is the thickness of the sediment deposition. Look here, it needs a lot of creativity even to use Excel to produce something like that, that shows you the distance upstream had in kilometers, not meters. And here are the sediment thickness in meter, and it can show you the thickness of sediment along with that, the number and name of the cross section. It is, all these names are taken from Nubian language because of the geographical location of the dam. My last set of presentations is that every year there is an international publication called Year in Review. They try to summarize what happened in the world in the years, in every year. I brought from 1916 to 2020. I will show you only 2016 and 2020. This is the 2016. There is a summary of what happened in this year between the social, political, and economic upheaval. You would be forgiven for feeling gloomy about 2016. A look at the data revealed some of the challenges we face, but also the progress we have made toward more powerful, prosperous, and sustainable future. And they give you 12 charts. This is one of them, and it talks about people living in the refugees camps. And it shows these are living in camps, and this other, and these are in different parts of the world. These are the geographical location of the World Bank. In the year 2020, it's a very, very special year. I like say that the way we pronounce 2021 is a real description of what happened to us. Over a million lives were lost in the pandemic. Oil prices turned negative. Protests swept the streets because of George Floyd. And at the same time, 10 years of technology advancement seemed to happen in mere months. And now vaccination are rolling out at a record speed. Below is giving us also a series of graphs, but the one I chose has to do with what we are doing today. This is the profit that the Zoom communication company made compared to the top airlines in the United States. This is amount of money. And this graph is a tree map, which can also be produced by Excel.
Now I consume 28 minutes and 23 seconds, Dr. Lubna. Still, I didn't reach 30 minutes. Thank you so much. I thank you, Dr. Ali, for the wonderful presentation. Yasmin, do we have any questions for Dr. Ali? لا يا دكتور مفيش. Okay, thank you, Dr. Ali, for the wonderful presentation. Actually, it was really great. Now let's introduce our last speaker today, Dr. Ahmed Dahi. Dr. Ahmed is incubation senior specialist. He's also working as a technology transfer office manager at Mar University. He's a consultant in marketing and innovation management. Dr. Ahmed participated in several international projects which aim to support entrepreneurship and the startup formation in USA and Germany and Italy. This was beside his work and projects funded by Tempus program by the European Commission. We are happy to have Dr. Ahmed among us. He will talk about bridging the gap between academia and industry. Can you please, Dr. Ahmed, share the screen? Thank you, Dr. Lubna. طيب يعني it's my pleasure طبعا ان انا موجود معاكم النهارده وخصوصا مع دكتور ايرين دكتور علي ودكتور احمد ميرسي دكتور لبنى على الانفيتيشن انا هحاول ما اطولش البرزنتيشن طويله شويه بس انا هحاول يعني اختصر فيها انا اسمي احمد ضاحي بشتغل في مركز الداتا تكنولوجي ورياده الاعمال وبشتغل از كونسلتنت في مكتب التايكو اوفيس في جامعه النيل. طيب النهارده انا هتكلم على اكتر من سكيل المفروض تبقى موجوده عندنا ك فريش جرادز او ستودنتس لسه بتبص على الماركت. يمكن الكلام دوت من 15 سنه من ايام ما كنا احنا بقى يعني طلبه او لسه حديثي تخرج كان يعني ماكسيمم السكيلز اللي بيبقى السوق محتاجها مننا هي يمكن شويه سكيلز في الـ في الـ في الكمبيوتر وطلعوا على ايامنا بقى الاي سي دي ال وبعض الكورسز كده اللي كانت لطيفه شويه يعني وكمان كان يعني كان اقصى حاجه كان ان الواحد ياخد شويه سوفت سكيلز بقى علشان يدرب نفسه على ازاي كان دكتور احمد ماديا من شويه بيتكلم على شويه الحاجات اللي بننقشها في السي في بتاعه working under pressure و team player والكلام الجامد ده كله الكلام ده ما بقاش موجود anymore خلاص دلوقتي بينا بنتكلم على skills والskills ديت ما بقتش بس soft skills لازم تبقى موجودة ال traditional computer skills برضو لازم تبقى موجودة لكن احنا كمان بنتكلم على نوع آخر من السكيل علشان يقدر يفتح قدامنا الاوبورتيونيتيز في الماركت سواء ك فريلانسرز او اصحاب ستارت ابس اصحاب شركات ناشئه. طيب خلينا نبدا بشكل سريع كده اكوردنج تو الفوربس في 5 سكيلز او جوب سكيلز لازم تبقى موجوده عندنا كناس فريش جرادز او ستودنتس وعايزين يشوفوا الماركت في ايه ريجاردلس بقى يعني حط تحت يعني ريجاردلس دي 100 خط ريجاردلس انا خريج ايه يعني لو انا خريج بزنس فمش معنى كده ان انا ما يبقاش عندي one of the skills اللي انا هتكلم عنها ديت او العكس لو انا خريج حاجه تكنيكال يعني اول سكيل منهم هي الاي تي والسايبر سكيورتي طيب الاي تي بقى انكلودنج الكلاود كومبيوتنج الاي اي طبعا الماشين ليرنينج بلوك تشين والفيرتشوال رياليتي والموبايل اب او الويب ديفلوبمنت اليو اي واليو اكس ده بعض الامثله اللي انا حطيتها من السيرش اللي احنا عملناه طيب هل ديت بس مجموعه السكيلز اللي المفروض تبقى عندنا طيب نجيبها ازاي طب انا لو شخص بدرس بزنس او بدرس حاجه تاني مش متخصص في
الكلاود كومبيوتينج ولا الاي اي ولا البلوك تشين هروح فين؟ يعني هجيب ازاي اقدر ازاي اكواير السكيلز دي؟ خليني اقول لكم ازاي بس بعد ما نشوف الثلاثه السكيلز التانيين، ويمكن السكيل الخامسه انا سايب لها جزء لوحده في البرزنتيشن. تاني حاجه الفيديو والاوديو برودكشن، ودي يمكن بقى ناس كتير، يعني انا بقيت ناس اشوفها كتير سواء في اللي انا بدرسهم في الجامعات يعني او الطلبه الخريجين، انه بيعمل شيفت كارير او الكارير شيفت. الكارير شيفت دوت في ناس كتير جدا بتشتغل في الجزء بتاع الاوديو والفيديو دوت. الجزء يمكن دوت زي ما دي ستاتستكس من نفس الارتكل، ان الفيديو ماركتينج، طبعا الفيديو زي احنا بنستخدمه، يمكن انا هتكلم شويه بزنس بعيد شويه عن الاكاديميك ريسيرش، يعني مع ان انا بدات حياتي از يعني شخص اكاديمي وكنت باحث في احد الجامعات. يعني الفيديو ماركتينج 80% من الكونسيومرز والكاستمرز على مستوى العالم لازم تتفرج على فيديو للبرودكت او سيرفيس اللي انت هتستقبلها او اللي انت هتستخدمها قبل ما تشتريها، وده ممكن تقيسه على اي حاجه حضرتك او حضرتك بتشتريها. من اول اكبر حاجه، انا هشتري مثلا لابتوب بكذا الف، عربيه، هشتري تي شيرت، حتى دلوقتي لا، بيت بتدخل على الويب سايت بتاع الشركات ديت، بتدخل على لو في فيديوز عاملاها الشركات ديت بتحب تشوف المنتج قدامك. فمعنى كده انه الطلب على الفيديو والاوديو برودكشن والايديترز زايد على مستوى العالم. الداتا اناليتكس والستاتستكس، يمكن كان دكتور علي ادى يعني توك اكتر من رائعه عن الجزء بتاع الانفوجرافس، وازاي بقى استخدم الداتا واعمل اناليسز للداتا. 40% من الشركات بتتجه دلوقتي انها انكريز البادجت بتاع الداتا دريفن ماركتنج. 40% ده رقم، باي ذا واي، رقم كبير جدا. يعني لما اتكلم على 40% عالميا، ده رقم كبير جدا من الشركات بيتجه للداتا اناليتكس والستاتستكس. ده طبعا كل الكلام اللي انا بقوله دلوقتي هو تريندي. رابع سكيل موجودة، ودي يمكن دي بقى الوحيدة يمكن اللي موجودة من على أيامي أنا بقى والناس القديمة اللي زي، اللي هي الفورين لانجوج والترانسليشن، إزاي إن احنا نشتغل على أو نبقى عندنا لغة أو أكتر من لغة معانا. دي برضو من السكيلز اللي لو أنا حديث تخرج أو أنا طالب لازم أبقى، أو حتى أنا باحث في الكلية، يعني الكلام ده مش بس ليميتد على حديث التخرج والستودنتس، لا كمان احنا بنتكلم على الباحثين الصغيرين سواء يعني ريسيرش اسيستنتس او تيتشنج اسيستنتس. طيب قلت الاي تي وقلت كذا حاجه في الاي تي، قلت فيديو، قلت اوديو، قلت داتا اناليتكس، قلت كمان فورين لانجويجز. طيب اجيب ده منين؟ يعني انا دلوقتي شخص نون تكنيكال، اتعلم ده ازاي؟ دلوقتي انا عارف ان حضراتكم عندكم اكسس كتير على حاجات زي كورسيرا، حاجات زي اي دي اكس، حاجات زي يوديمي، وهذه الويب سايتس اللطيفه. بس اللي انا عايز اقوله انه في مصر برضو في حاجات ويب سايت تقدر تسبورت يو في الماركتس دي. طيب خليني اقول بس جزء عن الفريلانسنج، لانه دوت وان اوف ذا واي اللي اقدر فيها اشتغل، سواء كنت شخص ما بشتغلش قبل كده، يعني انا مش شغال فول تايمر في شركه او فول تايمر في الجامعه، او حتى دلوقتي كل يعني اغلب اللي انا اعرفهم او في الليفل بتاعي، حتى لو هو شغال فول تايمر فهو بيشتغل فريلانسر في حاجه تاني. فدي ستاتستكس عن اليو اس فريلانسنج ماركت. انا بصراحه يعني حاولت ادور على ايجيبت، يعني ما لقيتش ارقام اقدر اقول انها فاليديتد. ف عايز اقول لك انه ان الفريلانسرز ماركت في امريكا احنا بنتكلم في 1 تريليون دولار وورلد وايد يا جماعه لغايه 2020. الفريلانسنج ماركت على مستوى العالم كان حجمه 3 تريليون دولار.
تمام، وده رقم عظيم جدا جدا جدا. الفريلانسرز كود ريبريزنت 80% من الجلوبال ورك فورس باي 2030. ويمكن انا ليه بتكلم على الفريلانسنج، لان هو وان اوف ذا شانلز، وان اوف ذا ويز اللي هتقدر لو انت ستودنتس او لو انت حديث تخرج تقدر ان انت بالمهارات اللي احنا اتكلمنا عنها او السكيلز اللي احنا اتكلمنا عنها ان احنا نشتغل. يعني انا مش هستنى ان انا اقدم السي في بتاعي في وظيفه فول تايم دلوقتي، خصوصا في وقت الكورونا. يعني الفريلانسنج كان بيشتغل بشكل كبير، وفي اكاونتس كتير لمصريين على Upwork وفريلانس، بس ومع وقت الكورونا وناس كتير للاسف يعني سابت شغلها، بقى الفريلانسنج بومينج بشكل اكبر بكتير. عشان كده يمكن الاستادي ديت لما اتكلمت على انه 80% of the global workforce هيبقى من الفريلانسنج باي 2030. ده عدد الامريكان اللي شغالين في الفريلانسنج، ده عدد ضخم جدا جدا جدا. زي ما قلت لحضراتكم حجم الفريلانسنج دلوقتي في العالم كله هو 3 تريليون دولار. مصر من اكبر الدول العربيه في الفريلانسنج ماركت. طيب اروح فين بقى او اعمل ايه او اخد الكورس ازاي؟ دي بعض الاستاتستكس عن اهميه الفريلانسنج في الماركت. يعني 81% من الشركات they are planning to hire freelancers، يعني هم جربوا فريلانسرز وهيكملوا على موديل الفريلانسنج. يعني انا دلوقتي محتاج فيديو اديتور، فانا مش ههاير حد فول تايم، لا انا ههاير فريلانس وهكذا. طيب 83% من الشركات اللي اتعمل عليها الاستادي دي اكوردنج تو لينكد ان اجري ذات فريلانسرز have greatly helped the businesses بتاعتهم، وده الدليل عليه ان 81% هيكملوا شغل مع الفريلانسرز ومش هيضطروا انهم يجيبوا فول تايمر امبلويز. طيب السبورتنج بروجرامز، خليني اتكلم على اول بروجرام ممكن بقى بشكل مباشر. انا بحاول يا جماعه في التوك دي ان انا زي ما هتكلم على سكيلز ان انا اقول لك السكيلز ديت ممكن تكسبها منين، عشان برضو يبقى يعني عملت ادنج للسيشن دي. انيشيتيف اسمها ايجيبت فورورد من ايتيدا، هيئه تنميه صناعه تكنولوجيا المعلومات من وزاره الاتصالات، مبادره مستقبلنا الرقمي، ودي ممكن تعتبروها يعني اونلاين يونيفرسيتي في اكتر من مجال. المجالات ديت بتهتم ب الفريلانسرز. طيب ايه التراكس اللي موجوده فيها؟ هي اكتر من تراك، هم تراك الويب ديفلوبمنت، في تراك على الداتا اناليتكس وده اللي انا كنت لسه بتكلم عنه، والديجيتال ماركتنج. والديجيتال ماركتنج زي ما انتم عارفين جزء كبير منه دلوقتي يمكن في الشركات اللي انا بشتغل معاها بشكل شخصي بقى شباب شاطره وعارفه يعني ايه داتا اناليسيس وبتستخدمه ازاي في الديجيتال ماركتنج. كل واحده من التراكس دي يا جماعه ليها فري ليفلز على حسب الليفل اللي حضرتك او حضرتك فيه. فلو انا فريش جراد او ستودنت وما عنديش اي فكره عن الويب ديفلوبمنت، فانا بختار المستوى اللي هو بيسموه لي تشالنج، بعد كده مستوى التخصص، بعد كده البروفيشنال فيز. كل واحدة من الثلاث مجالات اللي أنا اتكلمت فيها سواء الويب ديفلوبمنت أو الداتا أناليتكس أو الديجيتال ماركتينج ليها ثلاث مستويات على حسب الخبرة بتاعتي. الويب سايت دوت كل الكورسز المتاحة فيه، أنا حبيت أجيب لكم بس سكرين شوتس من الانيشيتيف ديت اللي هي ايجيبت فورورد عشان تبقوا عارفين إن الموضوع بسيط، الموضوع مش معقد، وهي منحة مجانية. أنا برجع أكرر تاني، فأنت مش هتدخل دلوقتي على يعني بعض المواقع وتاخد كورس كبير بفلوس كتير، لا انت دي منحة مجانية بتقدمها هيئة تنمية صناعة تكنولوجيا المعلومات ايتيدا. كل ديت اللي هي الفيرتشوال يونيفرسيتي بقى زي ما احنا بنسميها، دي الكورسز كلها اللي فيها بتقدمها يوداسيتي. طيب يعني نفس الكورسات اللي انت بتدفع فيها فلوس ممكن تاخدها دلوقتي في مسارات محددة بشهادات محددة علشان تبقى
أنا بس بحاول أشوف الشات لو في، طيب لو في أي سؤال ليا باشمهندسة ياسمين أنا ممكن أسأله في وسط السيشن، ما عنديش مشكلة يعني، لأن أنا هتكلم على أكتر من توبيك يعني. طيب هل ده بس المتاح هنا في مصر؟ لا طبعا، انا برضو ستيل بجيب لحضراتكم بعض من الديتيلز اللي جوه المسارات، كل مسار من المسارات سواء مسار اللي هو بيسموه التشالنج او السبيشاليزيشن او البروفيشنال. طيب خلينا مش دي بس الانيشيتيف اللي موجوده في مصر، انت ممكن تستخدم حاجه اسمها النكست تكنولوجي ليدرز او مبادره رواد التكنولوجيا. النكست تكنولوجي ليدرز هي مبادره، المبادره برضو بتقدمها وزاره الاتصالات. المبادره ديت تقدر من خلالها ان انت برضو تتعرف، دي بقى داشبورد موجوده، وفي داشبورد كمان ديتيلد داشبورد لو حضراتكم عايزين. انا ما اعرفش ده طيب، اعتقد في مشكله حصلت. طيب كده حضراتكم بس شايفين، لو دكتور لبنى بس تقولي لو شايفين الشاشه مره تانية. تمام. طيب اوكي. طيب اتمنى بس لو التكنيكال تيم يقدر يعني يشتغل او يطلع يعني we are working on them، ان احنا بنخليهم okay. طيب ايه هي بعض الكورسز اللي موجوده زي ما حضراتكم شايفين كده؟ احنا في كورسز في كل حاجه، بلوك تشين، اجايل بروجكت مانجمنت، اي اي زي ما كنت بتكلم، ون اوف ذا تريندي سكيلز اللي موجوده، بلوك تشين ديفلوبر، نانو ديجري، كل دي كورسز متاحه من ديفرنت اونلاين بلاتفورمز، برضو هي منح for free بتقدمها او مقدمه من النكست تكنولوجي ليدرز. طيب بنقدم ازاي؟ زي ما حضراتكم شايفين هنا ايه هي learning tracks و how to apply. طيب هل ده بس المتاح؟ طيب انت كنت لسه بتتكلم على الفيديو والجزء بتاع الجيمنج كمان، دي برضو ليها مبادره اسمها الافريكان اب لونش باد او الاي اي ال. كل دي انيشيتيفز يا جماعه محليه، انيشيتيفز موجوده تابعه لوزاره الاتصالات وتكنولوجيا المعلومات. ده الداشبورد بتاع الافريكان اب لونش باد، ازاي تستارت، دي جزء من الكورسز اللي موجوده على الاي اي ال او الافريكان اب لونش باد. كل ده بيسبورت الكلام اللي احنا بدانا بيه السيشن عن السكيلز. انت انا مش بس جبت لك السكيلز اللي المفروض تبقى متاحه، لا كمان احنا اتكلمنا في حاجه اعمق من كده شويه، ازاي ان انا اخد او اكواير السكيل دي. طيب كنتوا فاكرين ان احنا اتكلمنا على فور سكيلز، يمكن السكيل نمبر 5 هي سكيل شويه غريبه انها تبقى موجوده هنا، الكرياتيفيتي. طب يعني ايه كرياتيفيتي؟ يعني انا افهم انت بتقول انه الماركت دلوقتي محتاج بره، يعني لو انا ستودنت او فريش جراد الماركت محتاج سكيلز ليها علاقه بالاي تي، بالسايبر سيكيورتي، بالفيديو ايديتنج او الفيديو برودكشن، اتفهم الجزء بتاع البلوك تشين، بس اهم حاجه يا جماعه ان كل دوت without creativity، زي ما كان دكتور احمد بيقول يمكن زمان كان بيبقى مكتوب في السي فيز بعض الحاجات، الحاجات ديت مش ميجربل، يعني ما اقدرش اقيسها غير لما اشتغل معاك او معاكي، لكن الكرياتيفيتي هي اسلوب حياه زي ما بيقولوا. فازاي اكواير او ايه هي الكرياتيفيتي؟ بكل بساطه دلوقتي بقت يعني لو عايزين نتكلم على لو انا عندي الفور سكيلز اللي فوق
انا ممكن ابقى فريلانسر ناجح، بس علشان ابقى يونيك، علشان ابقى، انا هقول طبعا الجزء الثاني من السيشن هيبقى على ازاي اعمل شركه، لان انا دلوقتي علشان اعمل او اجهز نفسي للسوق بره، انا قدامي دلوقتي فرص العمل ممكن ما تكونش قدامي كتير قوي، بس انا عندي ماركت كبير اسمه فريلانسنج، وعندي كمان ماركت تاني اسمه الستارت ابس. لو انا عندي افكار وعايز احول الافكار ديت لبزنسز. طيب خلينا نتكلم على الكرياتيفيتي شويه. الكرياتيفيتي احنا زي ما احنا عارفين ان الكرياتيفيتي الجزء المسؤول عنها هو الرايت سايد في البرين، وعلى فكره دي حاجه يعني ما اكتشفوهاش غير في الليت 60s يعني. فايموشنال انتليجنس، الايميجينيشن، الكرياتيفيتي في الرايت هاف اوف ذا برين. طيب في فرق ما بين الثلاث كلمات، احنا دايما يعني الناس بتتلخبط ما بينهم شويه، الانوفيشن والكرياتيفيتي والريسيرش. innovation creativity research. خلينا نقول ان الكرياتيفيتي هي ان انا ابدا افكر بشكل مختلف، ابدا افكر في حلول موجوده، ابدا افكر علشان اوجد حلول لمشاكل موجوده، او بنسميها بقى في عالم الانتربرينورشيب هي حلول بيزد على او قائمه على الريال نيد موجوده عند الكاستمر. طيب امال الانوفيشن يعني ايه؟ الانوفيشن هو سكسسفول امبلمنتيشن لنيو ايديا. فانا الكرياتيفيتي بدات استخدم الكرياتيفيتي او الكرياتيفيتي از سكيل تو جينيريت الايديز. الايديز ديت لما تتحط في الماركت او لما ابدا اجيب بيها ريفينيو، علشان كده بنقول ان الكرياتيفيتي الانوفيشن بيساوي النيو ايديز بلس الكوميرشاليزيشن، ازاي انزلها السوق. طيب امال الريسيرش، عشان كده في تعريف لطيف كده او الفرق ما بينهم بيوضحوا الفورمر في بي لشركه 3 ام، اللي هي الشركه يعني اشهر المنتجات اللي احنا نعرفها ليها هي الستيكي نوتس اللي انتم شايفينها قدام حضراتكم دلوقتي. بيقول ان الريسيرش هو ترانسفورميشن للموني اوف ذا ماني تو نوليدج، وده يمكن اللي احنا بنشوفه في الجامعه. الانوفيشن هو الترانسفورميشن بتاع النوليدج للموني، ازاي ان انا اقدر احول الريسيرش بتاعي النوليدج بتاعتي لحاجه تقدر تجيب لي دخل او فلوس. ويمكن ده دور من ادوار مكاتب التايكو في الجامعه، انها تساعد الريسيرشرز على تحويل النوليدج لموني ثرو الانوفيشن. طيب خلينا كده يعني نلعب جيم مع بعض، وبرده يعني ممكن اخد رأي حضراتكم او اللي حابب يعني يشارك معايا على الشات. ازاي ادخل الفيل العظيم دوت الازازة اللي قدامي؟ حتى لو one يعني one answer. اكتب اسمه في ورقة، هايل جدا. ماشي، في افكار كتير جدا جدا عشان وقت السيشن بس وقت التوك. ممكن بكل بساطة أقرب الـ الإزازة وأبعد الفيل، خلاص أنا كده دخلت الفيل جوه الإزازة. ممكن لو أنا دي رسمة ممكن من خلال الفوتوشوب أدخله. فالمهم أنا استخدمت أكتر من حل، استخدمت الكرياتيفيتي، عرفت إيه هو البروبلم اللي موجودة قدامي وبدأت أتعامل معاها علشان أقدر أدخل هذا الكائن العظيم جوه هذه الزجاجة. طيب أنت جايب لنا المثال ده ليه؟ جايب لك المثال دوت علشان اقول لك انه واحده من الكرياتيفيتي سكيلز او الابروتشز اللي اقدر اوصل بيها للكرياتيفيتي. طبعا مش وقت السيشن يسمح ان احنا نتكلم في الكرياتيفيتي بشكل كبير، بس بما انها من وجهه نظري وان اوف ذا موست امبورتنت سكيلز في الليست اللي انا اي منشن بيفور ديورينج السيشن، فعشان كده جبت طريقة واحدة من الطرق اللي ممكن تساعدك لو طالب، لو فاكولتي ممبر، لو ريسيرشر على الكرياتيفيتي. واحدة من الابروتشز دي اسمها الاتريبيوت ليستنج، ودي يمكن كنا ادينا فيها تريننج كامل في برنامج اسمه انوف ايجيبت اندستري، كان مخصص للشركات الستارت ابس يعني. الاتريبيوت ليستنج بتقول لك بكل بساطة ان انت ممكن تقسم، لو عندك اي مشكلة، اي برودكت، اي سيرفيس، ممكن تقسمه لاجزاء صغيرة
عشان تقدر تتعامل معاه. طيب يعني ايه؟ وضح لنا بشكل اكبر. كل بساطه لو انا جبت هذا الكائن العظيم اللي هو كان بروبلم برودكت سيرفيس وحاولت اتعامل مع الاجزاء اللي فيه بشكل صغير، هقدر اغير فيه في الاخر بشكل كبير. طب قول لنا مثال. بكل بساطه هرجع لمثال الستيكي نوت اللي انا ذكرت الكلمه بتاعه الفورمر في بي بتاعهم. انا عايز اشكال تانية من هذا البرودكت، فايه اللي انا ممكن اعمله؟ ان انا استخدم الاتريبيوت ليستنج. الاتريبيوت ليستنج قالت لي ايه يا احمد؟ قالت لي ان انا ممكن اتعامل مع هذا او الورقه اللي قدامي ديت من خلال عده اتريبيوتس، اللي هي ايه؟ ممكن يبقى كلر، ممكن يبقى شيب، ممكن يبقى سايز، ممكن يبقى ماتيريال، ممكن يبقى اي حاجه تاني. طيب هو دوت هيجنريت ايه في الاخر؟ تخيلوا حضراتكم ان انا من برودكت واحد قدرت اطلع كام برودكت باستخدام الاتريبيوت ليستنج. طيب هل هي ديت الحاجه الوحيده او الابروتش الوحيد اللي ممكن استخدمه وانا بشتغل او وانا بانهانس الكرياتيفيتي سكيلز عندي؟ لا طبعا، في اكتر من ابروتش، بس انا حبيت اذكر لحضراتكم الابروتش بتاع الاتريبيوت ليستنج بما انه هو يعني من الموست فاميليير ابروتشز اللي احنا بنستخدمها واحنا بنتعامل مع انديفيدوالز وبنتمرن على الايديشن، او حتى واحنا بنتعامل مع ستارت ابس عايزه تعمل انوفيشن في البرودكت والسيرفيس. طيب انا جايب كل ده ليه؟ خليني اسمرايز الجزء اللي فات. انا الجزء اللي فات بتكلم على حاجه مهمه جدا اللي هي السكيلز اللي لازم تبقى موجوده معايا كستودنت، كفريش جراد، كريسيرشر لما اجي اتعامل مع الماركت. طيب بعد ما عرفت السكيلز ديت وعرفت ان انا one of the most important skills في السيت ديت هي الكرياتيفيتي، لان الكرياتيفيتي هي اللي هتجيب لي بعد كده من وجهة نظري هي اللي هتجيب الفلوس، هي اللي هتجيب السكسس، لانه انا قد اكون شاطر في حاجة بس شطارتي كتكنيكاليتي مش كفاية، لازم يبقى عندي قدر من الابتكار والابداع مصاحب للتكنيكال سكيل اللي معايا. طيب اتكلمنا عن ابروتش من الابروتشز اللي هو الفريلانسنج، وازاي ابقى فريلانسر شاطر، وايه هي اهميه الفريلانسنج وحجم سوق الفريلانسنج، واتكلمنا على اكتر من بلاتفورم ممكن يشجعوني او ممكن استخدمهم واستفاد منهم وانا بتكلم في الفريلانسنج. طيب ايه الواي الثاني؟ والله في حاجه اسمها الستارت ابس. اي اسيوم انه يعني في جزء كبير من الشباب اللي حاضر معانا النهارده عارفه كتير عن دوت، فانا هتكلم عنه بشكل سريع. حبيت بس اجيب لكم تقرير من حاجه اسمها ماجنت بتتكلم، ده 12 في 2019، على اعلى خمس بلاد عربيه في منطقه الشرق الاوسط وشمال افريقيا من حيث عدد الصفقات، يعني اكتر ستارت ابس، عدد ستارت ابس اخذوا انفستمنتس كبيره من بره. ف مصر كانت في الترتيب الأول ب 143، أعلى من الإمارات وأعلى من السعودية. فده بيثبت لينا إنه الانتربوشيب إيكوسيستم في مصر هو يعني وصل لمرحلة الماتيوريتي. أنت دلوقتي في مصر ممكن تلاقي أكتر من إنكيبيتر، أكتر من أكسلريتر، أكتر من برنامج كلهم موجهين للستارت أب سبورت. بكل بساطة لو هرجع لتعريف الانتربوشيب، إزاي إن أنا أكاتش أو أبرسوت الأوبورتيونيتي اللي موجودة قدامي. الأوبورتيونيتي دي قد تكون ريال نيد موجود عند سيجمنت معين من الناس، قد يكون الأوبورتيونيتي ديت ديفكت أو جاب موجودة في ماركت من الماركت أو إندستري من الإندستريز اللي موجودة. Beyond the resources you are currently controlled. ودي حاجة يعني التعريف ده لطيف جدا. وهنا I want to emphasize على جزء beyond the resources you are currently controlled. وهضرب لحكم مثال بسيط. لو أنا شخص جاي أعمل حاجة زي أوبر قبل ما يبدأ. أوبر شركة عايزة توصل الناس من مكان لمكان باستخدام private cars. طيب private vehicles دي أنا ما أقدرش أشتريها، أنا ما أقدرش أجرها. فبدأ يفكر في resource هو actually مش بيكونترول، هو مش بتاعه، بس اعتمد على حاجه اسمها الشيرد ايكونومي.
تمام؟ فإزاي عمل كاتشنج لأوبورتيونيتي موجودة في السوق باستخدام الريسورسز، مش بس اللي هو يمتلكها دلوقتي، لا كمان باستخدام ريسورسز موجودة ثرو النتورك زي ما احنا هنشوف بعد شوية. طيب هنا انا هتكلم على 5 ديسكفري سكيلز لازم تبقى موجودة عند اي انتربرينور. احنا بنتكلم بقى دلوقتي على حاجة تاني غير الفريلانسنج. انا لو فريلانسر عارف هروح فين، عارف هعمل ايه. طب انا لو السكة بتاعت الانتربرينورشيب او الستارت اب فورميشن، فانا عندي طبعا في سكيلز كتير جدا، بس انا اخترت المين سكيلز. طبعا مش هقول لك انه يبقى عنده كلير جول وعنده بيتعامل ب كالكوليتد ريسك ويعرف ياخد ديسيجنز، لا انا هتكلم على الديسكفري سكيلز. واول سكيل من دول هي الكويشننج، ازاي ان انا اعرف اسال والسؤال دوت ليه. الفرق ما بين اي شخص والتاني هو قدره الاشخاص على السؤال وتوجيه الاسئله الصحيحه في الوقت الصحيح. ليه؟ علشان اعرف احرك حاجه اسمها الستاتس كو، يعني بدل ما الوضع كما هو عليه، لا انا عايز اعمل تشينج، عايز اعمل ديفرنت، عايز اعمل اخد اكشن معين في السوسايتي او في الاندستري ديت. عشان كده ظهروا الانوفيترز زي بيل جيتس وستيف جوبز وايلون ماسك بقى وعندنا امثله على فكره مصريه كتير للشباب زي الشباب اللي عملوا سويفل مثلا. طيب تاني سكيلز هي الاوبزرفنج. يعني ايه اوبزرفنج؟ خليني اضرب لكم بس مثال بسيط في الكويشننج في دقيقه كده. هنري فورد لما جه في 1905 كان هدفه ان هو يعمل عربيات رخيصه، يعني بدل ما العربيه تتباع ب $1000 في الوقت ده كان عايز يعمل عربيه تتباع ب $400-$500. فكان عايز يسال سؤال، بيسال الناس انتوا عايزين ايه؟ بيسال الكاستمرز يعني. فقالوا له احنا عايزين الغريبه انهم ردوا عليه قالوا له احنا عايزين احصنه تجري بشكل اسرع. هو بينتج عربيات. طيب انا افهم ايه من اجابه الناس؟ افهم ان انا اعمل حاجه اسمها الاوبزرفنج. اوبزرفنج لايه؟ اوبزرفنج لحال الكاستمر ده. الكاستمر ده اللي هو في الميدل كلاس في 1905 ما كانش بيركب عربيات لانه ما يمتلكهاش، لكن هو بيتكلم في السرعه. فالسرعة ديت أنا لو وفرتها له ثرو فيكل، الفيكل دي تبقى سعرها مناسب ومش أعلى بكتير من الحاجات التراديشنال اللي بيستخدمها في الانتقال، فموست بروبابلي إن الناس دي هتستخدم البرودكت أو السيرفيس بتاعتي. الأوبزرفنج دوت ممكن يكون من خلال الإكسبرمنتنج، إن أنا هبدأ أجرب إيه؟ أنا عايز أجرب تقليل تكلفة البرودكت اللي الناس مش عارفة تشتريه، لو أنا بتكلم على المثال بتاع فورد. ومن ثرو الأوبزرفنج يا جماعة، باي ذا واي، يعني إننا اتكلمنا عن فورد، هو بكل بساطة إيه عمل حاجة في الإندستري دي عظيمة جدا اللي هي خطوط الإنتاج. خطوط الإنتاج جابها من مصانع ومحلات الجزارة اللي كانت بتعلق ال العجول على سير. فقال طيب ما احنا ممكن يعني العربيه هي اللي تتحرك على سير زي ما العجول تتحرك على سير. وهنا ظهر خطوط الانتاج، ان انا العربيه هي اللي بتتحرك والوركرز هم اللي ثابتين، ودوت بدا يدي افشنسي وريدكشن في التايم، فحصل ريديوسنج في الكوست، ففعلا بدا يبيع العربيه اللي اسمها الموديل تي بالسعر المناسب اللي قدر الطبقه الميدل كلاس في امريكا في سنه 1905 تقدر تشتري هذا الاختراع العظيم وقتها. يعني ده ممكن يحصل ثرو نتوركينج. احنا دلوقتي ما بنشتغلش لوحدنا، احنا بنشتغل ثرو اور نتورك. النتورك دي ممكن تكون منتورز، ممكن تكون ايجنسيز، ممكن تكون يونيفرسيتيز، على اساس انه اي حد بيعرف يعمل حاجة أنا ما بعرفش أقدمها بشكل كويس، أو خلي بالكم، أو بيقدمها بشكل أحسن مني. يعني هنرجع لنفس مثال الفريلانسنج القديم، إن أنا ممكن أبقى أنتربرينير وعندي شركة بس في جزء معين أنا بعرفش أشتغله، فهدي لي فريلانسر أو هدي لي حد من النتورك عندي. كل دوت بيحصل من خلال الاسوسيشنال ثينكينج. إزاي؟ إن أنا إزاي اربط او اكونكت الحاجات
it seemed to be unconnected. زي ايه؟ زي برضو مثال فورد لما شاف المثال بتاع خطوط السير او السيور يعني، وازاي بدا يدخلها في خطوط الانتاج. طبعا لو انا دي كانت الديسكفري سكيلز، طبعا لو انا شخص انتربرينور او ستارت اب فاوندر فلازم دايما هدور على الاوبورتيونتي ايدنتيفيكيشن اللي هبدا من خلالها اشوف الريال بروبلمز والريال نيدز الموجوده عند الكاستمرز. هبدا اسال نفسي كميه الاسئله اللي قدامي دلوقتي، هل انا مختار الكاستمر صح؟ هل دي ريال نيد عند الكاستمر؟ لانه معظم يعني 44% من الستارت ابس يا جماعه بتقفل علشان بتطلع برودكتس وسيرفيسز الناس مش عايزاها. طب الناس مش عايزاها ليه؟ عشان ما سالتش نفسها الاسئله البديهيه اللي قصاد حضراتكم دلوقتي. لو عملت ديسكفرنج صح للاوبورتيونيتي وحللت النيد بتاع الكاستمر، هقدر اكرييت السولوشن اللي هيقدم فاليو بالنسبه للكاستمر. طبعا عندي اكتر من تول بستخدمها وانا بتكلم على الفورميشن بتاع الستارت اب، زي البيزنس موديل كانفاس، ويمكن مكتب التايكو في جامعه النيل كان موجود في اليوجر اف اللي فات واللي قبله واللي قبله، دايما بيقدم البيزنس موديل كومبيتيشن علشان يقدر يساعد الستودنتس الموجودين في الجامعه على سواء عمل البيزنس موديل كانفاس او انه يقدر يدعم المشاريع اللي فيها فعلا قدر من الانوفيشن. كل دوت بلس طبعا السكيل بتاعه التيم، لانه التيم ممكن يبقى اسيت كبير جدا، ممكن يبقى one of the unfair advantages اللي موجوده عند الستارت اب. ده كان بشكل سريع السيشن او التوبيك اللي عايز اكلم حضراتكم عليه النهارده. اتكلمت على التراكس اللي تقدر تبقى عندي لو انا ستودنتس او فريش جراد، انا قدامي الفريلانسنج وقدامي الماركت او الستارت اب ماركت، وفي الاخر يو هاف ذا رايت تو تشوز يعني انهي تراك هتحب او هتحبي ان انت تشتغلي عليه، سواء الفريلانسنج او الانتربرينورشيب. ده فور يعني الكونتاكتس لو حد حابب يسألني أي سؤال، أو أنا جاهز يعني لحضراتكم. شكرا لكم مرة تانية. شكرا جدا يا دكتور أحمد على التوك الجميلة دي. ياسمين ممكن تقول لنا هل في أي question؟ دكتور محمد حضرتك عندك سؤال؟ تلمى أو مفيش؟ لا دكتور محمد سعد have question. دكتور محمد ايوه هسمعني كده كلكم؟ هو الصوت بس واطي شويه بس. اوكي just one second. سامعني كده؟ تمام. شكرا جدا على انا ما تعملنيش انفيتيشن، بس انا شفت ده من على الفيسبوك ودخلت، فعجبني قوي السيمينارز الشيقه دي. انا عندي بس سؤال للدكتور دكتور اخر واحد كان اسمه ايه معلش؟ دكتور احمد. شكرا جدا دكتور احمد. بس بعد اذنك دكتور احمد، العنوان يعني العنوان بتاع حضرتك كان الجاب ما بين الصناعه والاكاديميه، صح كده؟ انا بصراحه يعني انا بس مجرد استفسار يعني، كنت متوقع اعرف ايه اولا سبب الجاب دي، وليه في فرق ما بين الاكاديميه وفي فرق ما بين الصناعه، وبعد كده ازاي نقدر نفل الجاب دي، لان الموضوع بيجي من الجامعه هي اللي بتخرج الطلبه وبيجي يخشوا في الحياه العمليه وبيقابلوا بقى يعني في بعض الناس بتبقى يعني في سريع كده عشان ما اعطلكمش، بيبقى ممكن الطالب يطلع يجايب تقدير excellent امتياز، وممكن يعمل interview excellent as well، وبعد كده يعني fail miserable in practical scenarios. يعني هي دي انا كنت متوقع، عشان كده دخلت على فكرة. انا كنت متوقع اعرف ايه هي الجاب، وليه سبب وجود الجاب دي، وايه الحلول اللي نقدر نعملها عشان الطالب يطلع
يقدر يأوير بالحياة العملية. لكن أنا اللي شفته النهاردة من حضرتك حاجة رائعة جدا فوق الرائعة، بس أنت حضرتك بتتكلم على بيزنس، ناس عايزة تعمل ستارت اب كومبانيز، عايز يحسن من نفسه يعمل فريلانس، مش هو ده اللي هو أن أنا كنت اللي هو مش يندرج تحت العنوان يعني، دي ممكن أكون أنا مش واخد بالي. شكرا لحضرتك ووجهة نظرك. بكل بساطة أنا بصيت على السيجمنت للسيمينار، السيجمنت للسيمينار إحنا موجودين ريسيرشرز وموجودين ستودنتس زي ما أنا عارف يعني. فأنا حبيت أحط أو أتكلم على البراكتيكال أو الحل العملي. أعتقد لو السيشن كانت كلنا أعضاء هيئة التدريس كانت هتبقى مختلفة تماماً، لأن إحنا هنا هنناقش بعض السلبيات اللي موجودة في بعض المجتمعات الجامعية والإندستري شغالة إزاي، ونبدأ نماتش ميك، ولازم يكون في حد من الإندستري موجود وفي حد من الأكاديمية، وبنبدأ نعمل السيمينار دي. بس التوك مينلي موجهة للستودنتس والفريش جرادز علشان يعرفوا بكل بساطة إنه الماركت ما بقاش زي زمان. طب ما انت عايزك، انا قصدي دكتور احمد، ما انت كويس، انا قصدك يعني الكلام ده للستودنتس، ما هو طبعا للستودنتس، بس هو لازم يتوجه للستودنت. انت كده بتتكلم، خلي بالك، على الفريش جراد، لكن انت بتتكلم على الستودنتس. يعمل ايه للستودنتس بلس اللي هو الناس اللي هم، بص حضرتك، انا اكاديمي وفي الصناعه، يعني انا في الصناعه برضو بس في انجلترا، انا بتكلم من انجلترا. تمام، فده مهم جدا ان حضرتك دلوقتي بتتكلم للستودنتس، لازم تعرفهم او يعملوا ايه كمان عشان يسدوا الجاب دي او يطلع يتخرج. ما هو ده الجاب، صح كده؟ وبعد كده ده كل واحد ليه دور يا دكتور احمد، البروفيسور ليه دور والستودنت ليه دور، يعني هي يعني لازم هي حاجه كلها متكامله يعني، فاهم قصدي؟ والصناعه طبعا ليها دور. فاهم وجهه نظر حضرتك تماما، وعلشان كده احنا اتكلمنا كلها في سكيلز مطلوبه من الستودنت دلوقتي. يعني احنا في الاندستري ما بقيناش بناخد الناس على اساس سيفيهاتها، ما بقيناش بناخد الناس على اساس الانترفيوز اللي بتتعمل، ولكن على عدد السكيلز اللي عنده. يعني ما بيقوليش والله انا خريج كليه تجاره مثلا او بزنس، فانا هعتمد ان هو شاطر اكاونتنج بس، لا، انا عايز حد اكاونتنج في نفس الوقت عارف يعني ايه بزنس او داتا اناليتكس. خلاص، ليه؟ لان ده هيضيف على الحلول او الشيتس او الفاينانشال شيتس اللي هو بيعملها. لو انا بتكلم على واحد خريج الميجر بتاعه ماركتنج مثلا، فانا هبقى محتاجه مش بس يكتب لي ماركتنج بلان، لا، هبقى محتاجه يفهم يعني ايه ديجيتال ماركتنج، هبقى محتاجه يعرف يعني ايه فيجوالايزنج للداتا. وهو دوت يعني السيت اوف سكيلز اللي احنا اتكلمنا عنها في الاول. لكن وجهه نظر حضرتك يعني مفهومه واضحه بالنسبه لي، هو بس اختيار العناصر جه للتارجت بتاع السيمينار. شكرا لحضرتك يا دكتور. العفو يا فندم. شكرا دكتوره لبنى. فكره حلوه فور اور نيكست سيمينار ان شاء الله، يعني ممكن نعمل الـ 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 الشكل ده يعني، ونجيب ناس من الاندستري ومع دكتور احمد، وان شاء الله تبقى يا ريت ان شاء الله. ان شاء الله I will contact you soon about it, inshallah. thank you so much, everyone, for attending the session. بتهيألي دلوقتي we can close the session. Thank you all, and we hope you all enjoyed the session. Thanks for Dr. Ahmed Madian, Dr. Ali Bahrawi, Dr. Irene Sami, Dr. Ahmed Dahi, and thank you, everyone. We will contact you very soon for the certificates. Thank you. Goodbye. Have a nice evening. Before we go, can we take a group photo? If you can open your camera, and it would be nice to have a group photo, everyone. ممكن if possible يعني لو الناس تفتح الكاميرا for a group photo هيبقى حاجة لذيذة. Yasmin, can you take a group photo? Yasmin. ايوه لا هو
عشان معايا موبايل مش لابتوب. اوكي محمد can you take the photo؟ okay. I will try to take it. Wait a second. Thank you all, and we are so happy to have you here. Thank you. Bye.